أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى، ئىنايەت ۋە رەھمىتى بىلەن فۇسۇلۇن فى ئۇسۇلىت تەپسىر دېگەن ئۇلۇمۇل قۇرئان بارىسىدىكى مۇشۇ رىسالىچۇقنى داۋام قىلغان بولۇپ، ھۆكمۇ تەپسىر سەھابى دېگەن مۇشۇ مەۋزۇدا توختاپ قالغانتۇق. ئىنشائاللا، توختاپ قالغان يەرنىڭ ئۆزىدىن باشلاپ داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. دەيدۇ، ھۆكمۇ تەپسىر سەھابى. ساھابىلارنىڭكى تەپسىر قىلىشنىڭ ھۆكمى نېمە؟ ئەمما ساھابە كىراملار قۇرئانى كەرىمنى تەپسىر قىلغان بولسا، ئۇلارغا قارىتا بىز قانداق ئىپادىدە بولۇش كېرەك؟ ئۇلارنىڭ قىلغان تەپسىرىگە بىز قانداق ئېھتىرام، سۈكۈت قىلىپ ۋە ئۇلارغا پەقەتلىكىنلا ئۇلارنى قىلىنىپ دېمەستىن، ۋاي، ئاي ئانداق قىپتۇ، مەن مۇنداق قىپتۇ دېمەستىن، ئەكسىچە قەتئىي نېمىدە سۈكۈت بولۇپ، ئېھتىرام بىلەن، مەسىلەن، ئۇلار قانداق تەپسىر قىلغان بولسا، شۇ بويىچە شۇلارنىڭكى پېشىگە ئېسىلىپ، شۇلارنىڭ لىنىيەسى بويىچە مېڭىشىمىز كېرەك. يەنى ھۆكمۇ تەپسىر سەھابى، ساھابە كىراملارنىڭ تەپسىرىنىڭ ھۆكمى. مۇسەننىپ دەيدۇ تۆۋەندە، ذكر بعض العلماء أن قول الصحابي في التفسير له حكم المرفوع، ولكن هذا القول لا يقبل على هذا الإطلاق، والصواب أن تفسير الصحابي له أقسام، وكل قسم له حكم خاص، وهذه الأقسام هي. بايان قىلدى بەزى ئۆلىمالار، ھەقىقەتەن ساھابىلارنىڭ سۆزى، بۇ تەپسىر ھەققىدىكى سۆزى، ئۇ تەپسىر ھەققىدىكى سۆز ئۈچۈندۇر ھۆكمۇل مەرپۇ. مەرپۇنىڭ ھۆكمى بار دەيدۇ. مەرپۇ دېگەنلىكىمىز سەنەدتە، مۇستەلاھۇل ھەدىستە، يەنى ئۇسۇل ھەدىستە، مەرپۇ، مەۋقۇپ، مۇنقەتى، مۇئەنئەل، مۇتتەسىل، بۇ دېگەندەك نېمىلەر بار. ئۇنى ئۆز دەۋرىدە، ئۆز ۋاقتى كەلگەندە ئوقۇيمىز، ئىنشائاللا. مەرپۇنىڭ ھۆكمى بار دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىۋاسىتە تۇتۇشقان ھەدىس دېمەكچى دەيدۇ. ئۇنىڭ ئۆزىنى ئۇ خىل ھەدىسنى ھەدىس مەرپۇ دېيىلەتتى. دېمەك، ساھابە كىراملارنىڭ سۆزى تەپسىر بارىسىدىكى ئۇ سۆز ئۈچۈنچۇ مەرپۇنىڭ ھۆكمى باركى، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىۋاسىتە تۇتۇشقان بۇلارنىڭ تەپسىرى دېمەكچىدە. لېكىن بۇ قەۋل بۇنى ئەلەل ئىتلاق، يەنى قوبۇل قىلىنمايدۇ. مۇتلەقا زادى ساھابىلەرنىڭ قەۋلىنىچۇ ھەممىنى ئەلەل ئىتلاق قوبۇل قىلىنمايدۇ. توغرىسى، چوقۇم ساھابىلارنىڭ تەپسىرىمۇ، ئۇ تەپسىر ئۈچۈنچۇ بىر قانچە قىسىم بار. ھەر قىسىم ئۈچۈن خاس ھۆكۈم بار. بۇ قىسىملار بولسا تۆۋەندىكىچە دەيدۇ. بىرىنچى، ما له حكم الرفع، وهذا يشمل أسباب النزول والإخبار عن المغيبات أو عن المغيبات. وحكم هذا القبول إذا صح الخبر فيه، وسبب ذلك أن هذا مما لا مجال للاجتهاد فيه، ويلحق بهذا ما أجمع عليه الصحابة، لأن الإجماع حجة فيكون بقوة المرفوع. بىرىنچى، بىر تەپسىركى، تەپسىر ئۈچۈندۇر رەپئىنىڭ ھۆكمى بار دەيدۇ. ساھابە كىراملار قىلغان تەپسىرى ئۈچۈن، يەنى مەرپۇنىڭ ھۆكمى باركى، مەرپۇنىڭ ھۆكمى دېگەنلىكنىڭ ئۆزى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سەنەد جەھەتتە بىۋاسىتە تۇتۇشقان دېمەكچى. بۇ مەرپۇ دېيىلدى ھەدىس، مۇستەلاھۇل ھەدىس قائىدىسى بويىچە. ئەم بۇ مەرپۇنىڭ ھۆكمى بولغان بۇ تەپسىر دېگەنلىكنىڭ ئۆزى ئۇ تەپسىرنىڭچۇ سەۋەب نۇزۇلىنى ئۆز قوينىغا ئالىدۇ. سەۋەب نۇزۇلنى بايان قىلىدۇ. ۋەل ئىخبارە ئەنىل مەغىباتى، ۋە غەيىبلاردىن خەۋەر بېرىشنى، ياكى مۇغەييەبات، ياكى مەغىبات. غالىبەن مەغىبات. غەيىبتە بولغان، يەنى ئىنساننىڭكى ئەقلىي قۇدرەت تاقىتىدىن سىرت بولغان، ئىنساننىڭ تاقىتى يەتمەيدىغان، ئەقلىي تاقىتى يەتمەيدىغان، ئەقىلنىڭكى مۇنداق، ئۇنىڭغىچۇ ئىجتىھات قىلىدىغان مۇنداق بىر نەرسىدىن يىراق، مەغىبات، مۇنداق نەرسىلەردىن بولغان خەۋەرلەرنىمۇچۇ ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. بۇنىڭ ھۆكمى بولسا، وحكم هذا القبول. بۇنىڭ ھۆكمى قوبۇل قىلىشتۇر. ياكى بۇنىڭ ھۆكمىدۇر قوبۇل قىلىش. قايسى مۇبتىدا، قايسى خەۋەر قىلساق مەيلى. بۇنىڭ ھۆكمىدۇر قوبۇل قىلىش بولسۇن مەيلى. ياكى بۇنىڭ ھۆكمى قوبۇل قىلىشتۇر. بۇنداق بولسۇن مەيلى. بۇنىڭ ھۆكمى قوبۇل قىلىشتۇر. قاچان دۇرۇس بولغان بولسا خەۋەر، ئاش ھەقتە، ئاش ساھابە كىراملار ھەققىدىكى، ساھابە كىراملارنىڭ تەپسىرىسىدىكى خەۋەر دۇرۇس بولغان بولسا، بۇنىڭ ھۆكمىچۇ قوبۇل قىلىشتۇر دەيدۇ. بۇنىڭ سەۋەبى چوقۇم بۇ بولسا، بۇنىڭچۇ ھېلىقى بىر نەرسىنىڭ قاتارىدىكى ئۇ ۋاقىتتىچۇ ئىجتىھات ئۈچۈن ئەقىلنى خالىغانچە ئىشلىتىپ، تاقا-تۇقا سۆزلەپ، مانداق تەپسىر قىلىش ئۈچۈنچۇ ماجال يوق. ئەقىلنىڭ ئىجتىھادى ئۈچۈنچۇ ماجال يوق. ماجال بولمىغانلىقتىن، ئۇلار بىۋاسىتە رەسۇلۇللادىن ئاڭلاپ، رەسۇلۇللادىنچۇ، بۇنى قوبۇل قىلغان بولغاچ. سەۋەبى شۇ، بۇنىڭدا ھېچقانداق بۇلار ھېلىقى ئەقىلنى مۇنداق ھەرىكەتكە سېلىپ، ئەقىلنى ئىشلىتىش ئۈچۈن، ئىجتىھات قىلىش ئۈچۈن ماجال بولمىغانلىقى سەۋەبتىن، بۇنىڭدىچۇ مەرپۇنىڭ ھۆكمى بار دەيدۇ. ئەمدى قوشۇلىدۇ مۇشۇ مەرپۇنىڭ ھۆكمىگە، ئۇنىڭغا ساھابە كىراملار ئېنىق ئىجما قىلغان. ئۇ ساھابە بىر خىل تەپسىر قىپتۇ، بۇ تەپسىر قىپتۇ، بۇ تەپسىر قىپتۇ، بۇ تەپسىر قىپتۇ، بىر نەچچىسى بىر تەپسىر قىپتۇ. قاراپ باقسا، ھەممىسىنىڭ پىكىر بىرى، ئاساسەن گەپنىڭ جەۋھىرى، مېغىزى، تەپسىرنىڭ بىر يەردىن چىقىپتۇ، بۇنداق ئىجما بىرلىك كېپتۇ. بۇ ساھابە كىراملار ئېنىق ئىجما قىلغان نەرسىمۇ بۇ ھۆكمۇل مەرپۇغا قوشۇلىدۇ دەيدۇ. يەنى ھۆكمۇل مەرپۇنىڭ ئۆز ئەينى بولمىسىمۇ، شۇنىڭغا ياندىشىۋاراق، شۇنىڭ ئارقىسىداراق ئورۇن ئالىدۇ بۇمۇ دەيدۇ. چۈنكى ئىجمانىڭ ئۆزىمۇ ھۆججەت. ئۇ بولىدۇ-دە، مەرپۇنىڭ ئۆزى بولمىسىمۇ، مەرپۇنىڭ كۈچى بولىدۇ. مەرپۇنىڭ قۇۋۋىتى بولغان بولىدۇ دەيدۇ. مەرپۇنىڭ ئۆزى ئەينى بولمىسىمۇچۇ، مەرپۇغا قوشۇلۇپ، شۇنىڭغا يانداشتۇراراق ئورۇن ئالىدۇ دەيدۇ. ياندىشىۋاراق. وقد وضع بعض العلماء قيدا في الغيبيات، وهو ألا يكون المفسر مشهورا بالأخذ عن بني إسرائيل، إذا كان في القول المذكور شبهة الخبر الإسرائيلي. ۋە بەزى ئۆلىمالارچۇ بۇ غەيبىيات بارىسىدا، قەيدەن پىل غەيبىياتى، غەيبىيات بارىسىدىچۇ قانداق قىلدى دېگەندە، نۇرغۇن قەيتلەرنى ئوتتۇرىغا قويدى. قەيت، يەنى شەرتلەرنى دېمەكچى. قەيدەن، يەنى شەرتتىن، شەرتلەرنى ئوتتۇرىغا قويدى. بۇ بولسىمۇ نېمە؟ شۇنىڭكى بولمىغاي تەپسىر قىلغۇچى ئىسرائىلىياتتىن ئېلىش بىلەنلا مەشھۇر بولمىغاي. پۈتۈن زاخان تەپسىرىنىڭ ھەممىسى ئاشۇ ئىسرائىلىياتقا تايىنىپلا، بۇ ئىسرائىلىياتچى، ئىسرائىلىياتتىن ئالىدىغان ئادەم دېگەنگە ئوخشاش، ئىسرائىلىياتتىن، بەنى ئىسرائىلدىن ئېلىش بىلەن، ئەھلى كىتابتىن ئېلىش بىلەنلا، بۇ مەشھۇر بولمىغاي دەيدۇ. بۇنىڭ شەرتى شۇ دەيدۇ. قاچان زىكىر قىلىنغان قەۋلدە، نېمە بولسا، ئىسرائىلىيگە ئالاقىدار خەۋەرنىڭكى بىر نېمىسى بولۇپ قالسىچۇ، شۈبھىسى بولۇپ قېلىپ قالسا، ئۇ ئادەم ئۇنىڭ بىلەنلا، ئاشۇنىڭدىنلا ئېلىش، بەنى ئىسرائىلنى مەرجە قىلىپ، ئەھلى كىتاب تەرىپىدىنلا، ئۇنىڭ مەنبەسىنى ئېلىش بىلەن مەشھۇر بولمىغاي دەيدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر ھەدىسى باركەن-دە، بلغوا عني ولو آية وحدثوا عن بني إسرائيل ولا حرج ومن كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار دەپ. مەندىن بىر ئايەت بولسۇن يەتكۈزۈڭلار. بەنى ئىسرائىلدىن، بۇنىڭدىن شۇ، نېمە قىلىڭلار، وحدثوا عن بني إسرائيل ولا حرج. ئۇنىڭدىن ھېلىقى نېمە يوق. ئۇنىڭدىنمۇ بايان قىلىڭلار، ھەدىس بايان قىلىڭلار. ھەرەج يوق، مۇنداق قىلساڭلار دېگەندەك. لېكىن مەن، ومن كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. كىمكى ماڭا بىر يالغاننى قەستەن توقۇپ، دېمىگىنىمنى دېسە، يا دېگىنىمنى دېمىدى دېسە، والعياذ بالله، ئۇ ئادەم ئۆزىنىڭ ياتىدىغان جايىنىچۇ دوزاختىن ھازىرلاپ قويسۇن. ھە، مېنىڭ ياتىدىغان جايىم ئۇ دۇنيادىكى دوزاخكەن دەپ مۇشۇ ئېتىقادقا كەلسۇن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، مۇشۇنداق بەزى نېمىلەر باركەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بلغوا عني ولو آية وحدثوا عني، وحدثوا عن بني إسرائيل ولا حرج دېگەندەك. مۇشۇنىڭغا ئوخشاش نېمىدىچۇ؟ ئىسرائىلىيەتكە ئائىت خەۋەرنىڭكى شۈبھىسى بولۇپ قالغان چاغلاردا ئۇلار بەنى ئىسرائىلدىن ئېلىش بىلەن بەك مەشھۇر بولۇپ كەتمىسۇن. ھەممە خەۋەرلەرنى، نېمىنى، ھەممە تەپسىر، ھەممە باياناتلارنى، چۈشەنچىلەرنى شۇلاردىن ئالىدۇ دېگەنگە ئوخشاش، ئاشۇنداق مەشھۇر بولۇپ كەتمىسۇن. شەرت شۇ دەيدۇ. مۇشۇ شەرتنى، ياكى مۇشۇ قەيتنى ئوتتۇرىغا قويدى بەزى ئۆلىمالار دەيدۇ. ومن أمثلة أسباب النزول ما رواه الحاكم عن جابر قال: كانت اليهود تقول: من أتى امرأته من دبرها في قبلها جاء الولد أحول. فأنزل الله عز وجل: نساؤكم حرث لكم دەپ. ئەمدى مۇشۇ سەۋەب نۇزۇلنىڭكى مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. نساؤكم حرث لكم دېگەن بۇ ئايەتنىڭ سەۋەب نۇزۇل نېمە دېگەندە، سەۋەب نۇزۇلنىڭ قاتارىدىن، مىسالنىڭ قاتارىدىن بولغىنى ھاكىم رىۋايەت قىلدى. ھاكىم بولسا جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. خوش. جابىر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. قانداق كەتتۇق يا؟ نېمە دەپ؟ دېدى ئۇ جابىر رەزىياللاھۇ ئەنھۇ، يەھۇدىلار دەيتتى-دە، بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىغا قارشى كەلسە، ئۆزىنىڭ ئارقا تەرىپىدىن كەلگەن بولسا، ئۆزىنىڭ ئالدىنى، ئۇ ئايالنىڭ ئالدىنى مەقسەت قىلىپ، كەينى تەرىپىدىن كەلگەن بولسا، ئۇنىڭ بالىسى ئالغاي تۇغۇلىدۇ دەيدىغان مۇنداق بىر گەپلەر باركەن. بەنى ئىسرائىلدا مۇشۇنداق بىر ھاخاماتلىرى ياكى بەنى ئىسرائىلدا ئاشۇنداق بىر كۆز قاراش باركەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا رەددەن نېمە دېدى؟ نساؤكم حرث لكم. سىلەرنىڭ ئاياللىرىڭلار سىلەرگە نىسبەتەن بىر تېرىلغۇ يەر، ئېكىنزارلىق دېگەندەك، مانا بۇ ئايەتنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى بۇ دەيدۇ، مۇشۇ يەھۇدىيلارنىڭ مۇشۇ كۆز قارىشىغا بىنائەن. قال الحاكم هذا الحديث وأشباهه مسند عن آخرها وليست بموقوفة. دېدى ھاكىم، بۇ ھەدىس ۋە ھەدىسنىڭ ئوخشاشلىرى مۇسنەدۇن ئەن ئاخىر، ئۇنىڭ ئاخىرىغىچە ئۇ ئىسنادى بار. ئۇ زادى، بىرەر ئۇنىڭدىنچۇ، نېمىسى چۈشۈپ قالغان ئەھۋال يوق. بىرەر راۋى ئارىلىقتىن چۈشۈپ قالغان، تا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگۈچە ئارىلىقتا ئىسناد قىلىنغان. بۇلار ھېلىقى مەۋقۇپ ئەمەس. بىرەر سەنىدىدە بىرەر مەشاكىل بولغان مۇنداق ئەھۋال ئەمەس. دەيدۇ. ھاكىم دېگەن كىم دېسە، بۇ يەردە ھاكىمنى دەپ ئۆتتى. ما رەۋاھۇل ھاكىم ئەن جابىر. ھاكىم دېگەن، ھەدىسكە ئالاقىدار بولغان ئىلىمنىڭ ھەممىسىنى ئاساسەن ئىھاتە قىلىپ قورشاپ بولغانلارنىڭ ئۆزىنى ھاكىم دەيدۇ. پەقەتلا ئۇنىڭدىن ئازغىنا بىر نەرسىگە ئېرىشەلمىگەن، ئەمما كۆپ جىق ھەممە نەرسىنى، ھەممىنى قولغا ئېلىپ بولغان. ئەگەر ئۇنداق ھەممىگە ئېلىپ كەتسىچۇ، ئەمىرۇل مۆمىنىنمۇ ئاينا دېيىلىدۇ بۇ مۇستەلاھۇل ھەدىسنىڭ قائىدىسى بويىچە. خوش، فإن الصحابي، وليست بموقوفة. بۇ مەۋقۇپ ئەمەس، بۇ مۇسنەد بۇ ھەدىس. فإن الصحابي الذي شهد الوحي والتنزيل فأخبر عن آية من القرآن أنه نزلت في كذا وكذا فإنه حديث مسند. چوقۇم ساھابە كىرامنىڭكى ۋەھىي چۈشكەنگە ھازىر بولغان، ۋەھىيگە ھازىر بولغان، ۋەھىينى كۆرگەن ۋە ۋەھىينى كۆرگەن، ۋە بۇ ۋەھىينىڭ چۈشكەننى كۆرگەن مۇشۇنداق كىشىلەر بۇلار. مەسىلەن، قۇرئانى كەرىمدىن بىر ئايەتتىن خەۋەر بولغان بولسا، خەۋەر قىلغان بولدى بۇ ساھابە بولغان كىشى. قۇرئانى كەرىمدىن بولغان بىر ئايەتتىن. چوقۇم ئۇ ئايەت چۈشتى پالان يەردە ۋە پۇستان يەردە، پالان ھەققىدە ۋە پۇستان ھەققىدە دېگەن ئوخشاش. بۇنىڭ ئۆزى بۇ چوقۇم بۇ ھەدىس مۇسنەد، بۇ، نېمە بولغان، ئۇنىڭ سەنىدى رەسۇلۇللاھقا تۇتاشقان ھەدىس مۇسنەد دەپ مانا دېيىلىدۇ دەيدۇ. خوش. فإنه حديث مسند. منه ما رجعوا فيه إلى لغتهم. ئەمدى ئۇ تەپسىرنىڭ قاتارىدىندۇر دەيدۇ. ئۇ تەپسىرنىڭ قاتارىدىندۇر. بىر تەپسىرگە مۇراجىئەت قىلدى. ئۇ ساھابە كىراملار ئۇ تەپسىر ھەققىدىچۇ ئۆزىنىڭكى تىلىغا مۇراجىئەت قىلدى بولدى. وحكم هذا القبول كذلك. بۇنىڭ ھۆكمى ھەم شۇنىڭغا ئوخشاشچۇ مەقبۇل دەيدۇ. بۇنىڭ ھۆكمى ھەمچۇ مەقبۇل. چۈنكى ئۇلار بولسا، لأنهم هم أهل اللسان الذي نزل به القرآن، ياكى أو نزل به القرآن وهم أعلم بلغتهم من غيرهم. چۈنكى ئۇ ساھابە كىراملار بولسا، ئۇلار تىل ئەھلى. كى، قۇرئانى كەرىم ئاشۇلارنىڭ تىلىدىن چۈشكەن. ئۇلار بولسا ئۆز تىلىنى باشقىسىغا قارىغاندا بەك بىلىدۇ ئۇلار. دېمەك، ئۇلار ئۆزىنىڭ تىلىغىچۇ مۇراجىئەت قىلدى دەيدۇ. نېمىدە؟ تەپسىر قىلىش جەريانىدا. ئۈچىنچى، منه ما رجعوا فيه إلى أهل الكتاب وهذا له حكم الإسرائيليات. يەنە ئۇ تەپسىرنىڭ قاتارىدىندۇر. بىر تەپسىر باركى، مۇراجىئەت قىلدى ساھابە كىراملار ئۇ تەپسىر قىلىش جەريانىچۇ ئەھلى كىتابلارغا. ۋە بۇ تەپسىر، ئۇ تەپسىر ئۈچۈندۇر، خاس ئىسرائىلىياتنىڭ ھۆكمى بار دەيدۇ. بۇنىڭ ماركىسى ئىسرائىلىيات دېمەكچى دەيدۇ. بۇنىڭدىن ھېلىقى ئەھكام مۇنداق نېمە قىلىشقا بولمايدۇ، پەقەت لېكىنلا مەرىپەت، بۇنداق چۈشەنچىنى ھاسىل قىلىش ئۈچۈن كۆرۈپ قويۇشقا بولىدۇ. ئۇنى ئەھكام سابىت بولۇپ، ئۇ بولغان ئىش بولمايدۇ. بۇنىڭ ھۆكمى ئىسرائىلىيات ھۆكمى دەيدۇ. منه ما اجتهدوا فيه وهذا فيه تفصيل. ۋە ئۇ تەپسىرنىڭ قاتارىدىندۇر. بىر تەپسىر باركى، ئىجتىھات قىلدى ساھابە كىراملار. ئۇ تەپسىر بارىسىدا ئىجتىھات قىلغان بولدى. ئۆزىنىڭ رەئيى بويىچە. وهذا فيه تفصيل. بۇ ئۇنىڭدۇر بىراز ئازراق تەپسىلات بار ئەمدى بۇنىڭ دەيدۇ. ئۇنى ئىجتىھات قىلغاندىن كېيىن. بىرىنچى، قانداق دېسە، أن يتوافق اجتهادهم فيكون حجة. ئۇلارنىڭ ئىجتىھادى بىر-بىرسىگە ماس كەلگەن بولغاي دەيدۇ. ئۇ ساھابىلەرنىڭ ئىجتىھادىچۇ بىر-بىرسىگە ئۇيغۇن كەلگەي، ماس كەلگەي. ئاناندىن كېيىن ئۇ ھۆججەت بولىدۇ. ئىككىنچى، ب. بۇ ئەلىپ بۇنداق بولمىسا، ب. أن يختلف اجتهادهم فيرجح بين أقوالهم بأحد المرجحات على ما سيأتي في قواعد الترجيح. ب، يەنى ئۇلارنىڭ ئىجتىھادى بىر ئاز ئوخشاشمىغان بولسا كېرەك. يۇقىرىدا ئىجتىھادى ئۇيغۇن، بىر-بىرسىگە ماس، مۇۋاپىق كەلگەن بولۇش. ئىككى، ب، ئۇلارنىڭ ئىجتىھادىدا بىر ئاز ئوخشاشماسلىق بولۇش. ئۇلارنىڭ بۇ سۆزلىرى ئارىسىچۇ، بۇ تەرجىھلارنىڭكى، مۇرەججىھاتلارنىڭ بىردە بىرسىدىن بۇنىڭ سۆزلىرى ئارا بىر كۈچلەندۈرۈلىدۇ ئۇلارنى. فيرجح بين أقوالهم بأحد المرجحات. مۇرەججىھات، ئاشۇنچە كۈچلەندۈرىدىغان، جانلاندۇرىدىغان بىردە بىر ئېتىبارات، بىردە بىر سەۋەبلەر بىلەن ئۇلارنىڭ سۆزلىرىنىڭ ئارىسىنچۇ، مانىڭغا قارىغاندا پالاننىڭ گېپى سەل كۈچلۈكراقكەن، جانلىقراقكەن دەپ تەرجىھ قىلىنىدۇ دەيدۇ. پات پۇرسەتتە بۇ تەرجىھ قائىدىلىرى ھەققىدە بۇ گەپلەر كېلىدۇ، تەرجىھنىڭ گېپى دەيدۇ. جىم، أن لا يرد إلا عن أحدهم ولا يعلم له مخالف، فهذا الأخذ به أولى، خاصة إذا حفت به قرائن القبول، كأن يكون قول مشهور منهم بالتفسير كعلي وابن مسعود وابن عباس، أو قبله من جاء بعدهم وأخذ به، أو غيرها من القرائن. جىم، ئۇلار كەلمىگەي، لېكىنلا ئۇلارنىڭ بىردىن كەلمىگەي، بىردىنلا كەپتۇ. ئۇ بىر ئۈچىنچى، پەقەت لېكىنلا بىر باشقا قارشى بىر پىكىر بىلىنمەپتۇ. قارشى بىر پىكىر يوقكەن. بۇ خىل تەپسىرنى تۇتۇش بەكرەك ياخشىراق، ئەپزەلراق، ئەۋلاراق دەيدۇ. خۇسۇسەن ئۇنىڭغا قوبۇل قىلىشنىڭ قەرىنە، ئۇنىڭ بەلگە ئىشارەتلىرى ئۇنىچۇ شۇنداق قورشىۋالغان بولسا، بىر نەچچە قەرىنە بولغان بولسا ئەتراپىدا. شۇنىڭغا ئوخشاش بولغان بولسا، مەسىلەن، ئۇ ساھابە كىراملاردىنچۇ تەپسىر قىلىشقا ئەڭ مەشھۇرراق كىشىنىڭ بىرسى بولغان بولسا، مەشھۇرراق كىشىنىڭ سۆزى بولغان بولسا، ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ شۇنىڭدەك ئىبن ئابباستەك، ئىبن ئابباستەك، ئىبن مەسئۇدتەك ياكى ئۇلاردىن، ياكى قوبۇل قىلدى ئۇنى، ئۇلاردىن كېيىن كەلگەنلەر قوبۇل قىپتۇ ۋە ئۇنى ئېپتۇ. ئېنىڭدىن باشقا قەرىنىلەرگە ئوخشاش. مەسىلەن، ئۇنىڭ ساھابىلەردىن كېيىنكىلەر كەپتۇ، ئۇنى قوبۇل قىپتۇ. مۇنداق ئەھۋال ئاستىدا، مۇشۇنداق بىر قەرىنە ئەتراپىغا توپلىشىپ، ئورىۋالغان بولسا، بۇ خىل تەپسىرنى ئېلىش ناھايىتى ئەۋلا ۋە ئەفزەل دەيدۇ. رابىئەن، تۆتىنچىسى، تەپسىرۇل قۇرئانى بىئەقۋالىت تابىئىنە. ئەمدى قۇرئانى كەرىمنىچۇ تەپسىر قىلىش تابىئىنلارنىڭ سۆزى بىلەن دەيدۇ. خوش. ياق، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە توختاپ تۇرساق بولىدىكەن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.